سلام أملاخي وسحلكم نايك إسانة يوتيوب channel تخاتلتي قرات حواتي كما تقولوا عند እግዚአብሔር ይመስገን بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك آمين موت كم زموت مرد زي سمع سوات ألو لو كما أقاد آمي قيلو كحدث زفتو حوي زنبوكو واتغسي بزح خستنتن قراتني እግዚአብሔር ክብሪ ይሃቦ تعاد أقصي كم زيات بل نعشى خب صباح نكو موتي اللي تعرفوا إلكا أنت عليلكا يو بحقوس مستسارة سرة مخنياتو أتي موت فترة قصازي موت جنا خلص المخانو سلازي فلت سلازي أمنن يو إيات بل نيران موت أي موتان ديو وجناتي مرد أي مسأكم أي سمعكم عندهم مو نمردون كيوس حاو بقى ناس تيردو زوعو نسوخا فتانات أفراز سرقلان غيرو ناو كل عالم موت كمز موته مردق سدري خليو اتيكفو غورو همان نهزيو أملا خدفوم مسحلنا ندحنت هزفو تلوز نبرا مردوكيوس نتي نايموت دوداوي بفتنة أفراسن سرقلاتات غيرو أمكنو قدفو حيدا ما اتي بهامن لتمثل دياولوس نهزفي أملاخ نايموت دوداوي أزحفوهم وكان تنبرا اتي يوزونا كروستس ودومو دمسي سويو موت كنز موت دعا زي فلت أفطر قلبيو إلى مسحتتكو ناي قدس باولس قال تزبلني كم زيلو نبرا اسكي كحتى كتودو أي سمعكم مالتيو قالوا أون كساوسن علم بزحة برق سمعهم قالوا إلو يملس رومية معرف عسرته فاد عسر شمونته مغنياتو وانجل ناو كل عالم سلزبزحة ناي قدن سمعهم قالوا يبل ومو كادا انتي نبل اتي موت كم زموته فلت سو يعشا مغنياتو موت ايو قدس باولس ناي موت كزارو كله اتي اموداتا سعاريز الايون موت ايو ازي حلافي زي حلف مسلبسة ازي مواتيون زي موت مسلبسة شعوتي صحوف موت بعوت توحاته زولو قال كفز اميو او موت أبي ألا بالحقا أتسألك أبي ألا عودك بالحي موت حتياتيو حيل حتياتون حقيو لناخه نتي بغيتنا إيسوس كروسوس غيرو عود ذهبنا أملا سوهاتي هنو قدمي قرنطس معرف 15 فقد 26 كسا 57 نتي بموتو مسغتله أملا سوهاتي هنو يبلنا نتي كله جزيا لو سبله سلامين طبيب ما حاتتكوت هيرا انتراخب موت زموتلو جزاسكي تزاربه زلدرنك نجر ايو نفسه بمحار كور دكتور كبد مكايل نزه حصرتي حركات زلوات قطمي صحيفو نبره عطو كبده من الوقت أفتات متعلم نتاي سولومين ناي مركعدن تاقاتيمو يحتى يخوغن كوين قنا نسومت سواتلو كيزي اسكي تزاربه إلو نابولي كدان تقعيزو سابولي كدان حاتيتو انبر موت كاب زموت سي كل التشح غيرو ألو نزمنات فعل سلطان كوينو كقتل طرح نبره موت أو على تعرفيكنا ناي موتو بزخون هب حيل كروستس ندهاني علم نبعلو موت أو عيلو موتا أماوتو كاقل أي نبرن أقداس كم موتا مكتاتا كم زولو أبو موت كم زارجه أنبسا أسنالو رقفو سغاي تساغيو تواريدو أكودو زلو كلو تفيو يوزموتا مو حجة خموت كم زموتا زي سامع سو ألو وما نمانك نسوع
ንኣፍ በረከቱ ንኣፍ ወርቂ ቅዱስ ዮሃንስ ኣፈወርቂ ኣትምደቂ ሞት ነፍሲ ክርስቶስ መቕባሉ ዓብይ ገጋገበን እዚ ሰብነት እዚ ኣብ ትሕቲ ስልጣኑ ዘሎ ተራ ሰብነት ሓጢአተኛን ዝመውትን ሰብነት መሲልዎ ነበረ። ሞት ክሓቅቕ ዘይክእል ዓብይ እምኒ ወሓጠ። እቲ እምኒ እዚ ዘይሓቐ ጥራሕ ዘይኮነስ ኣከዱ ኮይኑ ዘፈራረስን ዝሰባበርን እዩ። ስለዚ ከዓ ሞት እምኒ መዓዝን ንዝኾነ ፍጹም ቅዱስ ሥጋ ክርስቶስ ኣብ ዝወሓጠሉ ግዜ ብከቢድ ስቃይን ድኻምን ኮይኑ ሓይሊ ሰኣነ። ብከምዚ ከዓ እዩ ቅዱስ ጴጥሮስ ሞት ሒዙ ክንጽንዖ ስለ ዘይከኣለ ካብ ማእሰርቲ ሞት ፈቲሑ ተንስአ ዝበሎ። ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ፈቅዲ 24 ዝኾነ ክትወልድ ዝደለየት ሰበይቲ ሕማም ሕርሲ ኣብ ዝሓዘላ ግዜ ሞት ስጋ ክርስቶስ ሒዙ ዝተጨነቐቶ ዝኣክል ተጨኒቓ ኣይትፈልጥን እያ ይብል። ይቕጽል ካልኣይ ክፋል